السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جناب دی ویڈیو سی چکسواری، ضلع میرپور، آزاد کشمیر۔ ناظرین، آج اسلام گارڈن مقام پر وزیر اعظم چوہدری انوار الحق صاحب آئی رہے ہیں، اس نا استقبال مانیاں، اس نے ریلی جی جائی رہی ہے اس ٹائم چوہدری مزمل حسین مرحوم منڈی وچوں۔ ناظرین، میونسپل کمیٹی چکسواری نے چیئرمین چوہدری نعیم حسین رپیال اور چوہدری جہانگیر حسین اور چوہدری ماسٹر اختر صاحب، انہاں نی کاوش نال اج بہت بڑی ریلی چکسواری جائی رہی ہے۔ ایہہ نال دساں جی کہ تے انشاءاللہ اگے جیہڑی ہور مزید اپڈیٹ ہوئی، او وی دساں۔ ایہہ تکی سو ناظرین، کثیر تعداد وچ گڈیاں اس ٹائم کھلتیاں، تیاری کری رہی ہیں۔ ہاں جی، بہت زیادہ گڈیاں کثیر تعداد وچ کھلتیاں اس ٹائم۔ پھر جدوں بیک سائیڈ کھلتیاں، جس ٹائم لین اس بنسی، انشاءاللہ پھر دسی اساں۔ السلام علیکم بھائی جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے جناب؟ مہربانی۔ اے ناظرین تکی سکنے کثیر تعداد گڈیاں کھلتیاں۔ اے ناظرین بندے بہنے پے، اس ٹائم تیاری کری رہے ہیں۔ ناظرین، کثیر تعداد دی گڈیاں جمع ہوئی گئیاں، اچھنے وی ہیں جا چوہدری مزمل حسین مرحوم منڈی وچ آئی رہیاں۔ ہاں جی چوہدری صاحب، جیڑے ہو؟ بہت لیٹ ہے یار۔ ناظرین، اس ٹائم میر آباد چوک وچ ہاں، چکسواری، ضلع میرپور، آزاد کشمیر۔ میں چوہدری فضل حسین رپیال۔ چوہدری انصر صاحب اس ٹائم گڈیاں کی رواں دواں کرائی رہے ہیں۔ چوہدری زہیر صاحب۔ کثیر تعداد ناظرین، اس ٹائم ریلی جائی رہی ہے اسلام گارڈن مقام پر، جیہڑا ٹھوہ چک ڈیم پل نی اج افتتاحی دعا ہوسی، اس نے حوالے نال وزیر اعظم صاحب آئی رہے ہیں۔ ناظرین، اس ٹائم موجود ہاں رپیال مارکی کول، چکسواری، ضلع میرپور، آزاد کشمیر۔ میونسپل کمیٹی چکسواری چیئرمین چوہدری نعیم حسین رپیال نی اپنی مارکی ہے۔ اتھے وی ناظرین کثیر تعداد بندے جمع ہوئے، اس ٹائم او وی دساں انشاءاللہ۔ تکی سو ناظرین کثیر تعداد گڈیاں جمع ہوئی رہیاں۔ تکی سو ناظرین کثیر تعداد بندے جمع اس ٹائم ہوئی رہے ہیں۔ اچھا ناظرین، بڑی گڈیاں پچھے آئی رہی ہیں اور مزید۔ اے میونسپل کمیٹی چکسواری چیئرمین چوہدری نعیم حسین رپیال ملی رہے اس ٹائم بندے نال۔ ہاں جی ماموں، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، مہربانی۔ اس ٹائم ناظرین تک کثیر تعداد بندے جمع ہوئی رہے ہیں رپیال مارکیٹ۔ سلانگے صحیح دے۔ تکی سو ناظرین، اس ٹائم جیہڑے آزاد کشمیر نے اور پیپلز پارٹی نے جھنڈے لگی رہے ہیں۔ ہاں جی، جھنڈے لے رہے استاد جی۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ اج ناظرین کثیر تعداد گڈیاں آئی رہیاں، کیونکہ بازار ٹریفک جام ہونے وجہ تو ناظرین گڈیاں نہیں آئی سکی توڑ۔ اے ناظرین کثیر تعداد بندے تکی سکنے اس ٹائم جمع ہوئی رہے ہیں۔ بھائی صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ حاجی عادل صاحب، ٹھیک ہو؟ کدھر جائی رہے ہو؟ کدھر جائی رہے ہو اج؟ اللہ خیر۔ واہ جی واہ۔ تکو جی، بڑے بندے خوش ہوئی رہے ہیں، پل نی خوشی نال اج کثیر تعداد بندے اج جمع ہوئے ہیں، مزید آئی رہے ہیں۔ ہاں جی، ماموں مہربان صاحب جیہڑے اس ٹائم۔ ہاں جی ماموں، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے، ماشاءاللہ۔ ہاں جی بابا، کیا حال ہے؟ ہاں ناظرین، ڈڈیال مارکیٹ چوں اس ٹائم قافلہ نکلی رہیا۔ شرافت صاحب زندہ باد۔ السلام علیکم۔ اج میں موجود ہاں نیو ٹاؤن چکسواری مین گیٹ کول، اتھے وی قافلہ جمع ہویا، تکنے کون اتھے بندے جمع ہوئے ہیں۔ اچھا ناظرین، پچھلا قافلہ پچھے ہے۔ اج کیا حال ہے؟ اس ٹائم آئی گئی، ناظرین دیکھ سکتے ہو۔ جی، ٹاؤن چکسواری مین گیٹ ہے ناظرین۔ اور کیا حال ہے؟ جی ہاں۔ وائس چیئرمین حاجی تاثر صاحب۔ چوہدری انصر صاحب، چوہدری عرفان صاحب۔ اے نال تکی سکنے ہو محمد رضوان لون کونسلر صاحب، اس ٹائم گڈی رواں دواں کرائی رہے ہیں۔ السلام علیکم، زندہ باد کونسلر صاحب۔ السلام جی۔ حاجی داؤد کاشف صاحب، ساجد نظامی صاحب، یہ کونسلر ہیں، ماشاءاللہ بڑے محنتی ہیں جی، ناظرین تکی سکنے ہو۔ انہاں نی کافی بڑی ریلی ہوئی ہے۔ السلام علیکم چچا۔ اے ساڑا پنجا جیڑا جی اپنا۔ اچھا ناظرین، کسی طرح دی گڈیاں آئی رہیاں، لیکن میں تھوڑا ادھر مصروف ہاں، ادھر آئی رہیا ہن۔ چلو ناظرین، گڈی دسی اوڑو ساریاں، کوشش کرنے جس طرح دسنا ہوئی ہوں۔ بڑی کثیر تعداد ناظرین گڈیاں تکی سکنے ہو۔ کچھ جیڑی نیو ٹاؤن چکسواری مین روڈ ہے، اتھے کھلتیاں، پلس ناظرین جے نیو سٹی گیٹ اندر انٹری کرتیاں، او وی گیاں۔ چوہدری شاہد صاحب ہاں، سامنے پہاڑی دی گڈی نظر آئی سی۔ محمد رضوان کونسلر صاحب جیڑے ماشاءاللہ تکو ساں گڈیاں کی راہ دسی رہے، گائیڈ کری رہے، کتھے گڈی جانی چاہیے۔ بڑے محنتی ہیں ماشاءاللہ۔ اچھا ناظرین، بڑی لمبی قطار ہے گڈیاں نی۔ چلو، جیڑی دسنے دسی اوڑی وقتی، تے ہن ادھر چلو۔ چیئرمین چوہدری محمد بشیر پرواز صاحب، جیڑے یونین کونسل پنیم نے چیئرمین ہو۔ السلام علیکم، ٹھیک ہو؟ ہاں جی، ٹھیک ہو جناب، سارے ٹھیک ہو؟ اے ناظرین تکی سکنے موٹر سائیکل کثیر تعداد وچ اس ٹائم بندے جمع ہوئی گئے۔ اے ناظرین ماشاءاللہ تکی سکنے اوورسیز بھائی وی اتھے ماشاءاللہ کثیر تعداد جمع ہوئے ہیں۔ ہاں جی بھائی جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ آئی بڑے خوش لگنے ہو۔ اور نہ جی، سارے جانے ڈرنے کیسے ہو؟ اے سردار وقار صاحب ہاں۔ ہن ناظرین، نویں اپڈیٹ ہوئی ہے تو انشاءاللہ۔ حاجی دوست صاحب ملاقات کری رہے ہیں، ماسٹر بشیر پرواز صاحب یونین کونسل پنیم نے چیئرمین بھی آئے ہیں، عبدالرشید صاحب بھی تے موجود ہیں، پیپلز پارٹی صدر بھی ہیں۔ جی، کثیر تعداد سے تک گڈیاں تو سائیڈ کھلتی اس ٹائم۔ ادھر بھی نیو ٹاؤن چکسواری مین گیٹ ہے، تے ادھر ناظرین گڈیاں جیڑیاں عام پبلک جیڑی ہے رواں دواں ٹریفک، تے باقی اے گل بات کرنے نال۔ السلام علیکم، ٹھیک ہو؟ ہاں جی بابا، کیا حال ہے؟ خوش باش ہو؟ ماشاءاللہ جی۔ تکی سکنے ناظرین، تے کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اے ناظرین تکی سکنے کثیر تعداد جی، ماشاءاللہ اس ٹائم بندے بھی ہیں۔ اے ناظرین ریلی رواں دواں ہے۔ سردار وقار صاحب جیڑے ہیں، محمد رضوان خان صاحب جیڑے ہیں، زبیر ایڈووکیٹ صاحب اور کونسلر جیڑے ہیں، ماشاءاللہ۔ مسلم کمیٹی چکسواری نی دوجی ماں بہت بڑا قافلہ جیڑے ہیں۔ اے ناظرین تکی سکنے ہو، موٹر سائیکل گڈی رواں دواں اس ٹائم قافلہ جیڑے ہیں۔ سفر چراغ زندہ باد۔ چاچا ماشاءاللہ بڑے خوش ہو۔ صدر بھی ہونا چاہیے۔ حق سچ لکھنا، حق سچ کی آواز۔ مہربانی۔ سفر چراغ۔ ناظرین، میں اس ٹائم محمد رضوان کونسلر صاحب نال بیٹھا ہاں، کیونکہ ماڑے کول کارڈ سی، اس وچ پتہ ویڈیو نہیں صحیح بنی لے۔ چاچے ماشاءاللہ گڈی چلانے پے آپوں۔ اے ناظرین، اس ٹائم اساں اپنے مارکی کول آں، ماشاءاللہ بڑی خوبصورت ہے، بڑی تکی سکنے نال۔ جی، شاہ نور علی۔ ساڑی تے میں پہلی گڈی جائی رہی ہے، پچھے ہور گڈیاں ماشاءاللہ بہت آئی رہیاں۔ ناظرین، ویڈیو تھوڑا لئی سی، ظاہر ہے تساں پتہ ہے، گڈی کھلتا اس ٹائم۔ ناظرین، ماشاءاللہ تساں تکی سکنے ہو، اس ٹائم چنگی کول پجنے پے ہاں، محترمہ بے نظیر بھٹو شہید کالج کول۔ کتنا بڑا قافلہ ہے۔ اے ناظرین، چوہدری سفیان کونسل صاحب، چوہدری زبیر صاحب کونسل صاحب، اس ٹائم ٹریفک رواں دواں کرائی رہے ہیں۔ حافظ امریز صاحب، سپروائزر صاحب۔ تقریباً ناظرین کثیر تعداد وچ گڈیاں جیڑی اس ٹائم سائیکل۔ اوئے، ترے لینا دو، ترے، ترے، سوکھا ہی جاسو۔ اے موٹرسائیکل پر سواری چ میں چوہدری نعیم صاحب پیال۔ ماشاءاللہ، اج تک صرف کسی طرح بہت بڑی ریلی آئی رہی ہے۔ اگے بھی آئی رہے ہیں، ظاہر ہے ناظرین بینڈ سی، اسی وجہ تو ہور کلیئر نظر نہیں آئی رہے ہیں، لیکن ماشاءاللہ بہت کثیر تعداد ریلی آئی رہی ہے۔ موٹر سائیکل، ویگو، وین، باکسا۔ اس طرح ناظرین کثیر تعداد گڈیاں بھی آئی رہی ہیں۔ پھر جیڑی ٹریفک لوکل جائی رہی ہے، وہ بھی رواں دواں ہوئی رہی ہے۔ ناظرین، چوہدری قاسم ندیم، یہ گڈی اس ٹائم اگے نظر آئی رہی ہے۔ ماشاءاللہ، بلیک لے آئے نا، بڑی مالی ریلی ہے ناظرین۔ بس یہ کوشش کرنا دسنے تھوڑی جی۔ ناظرین، اس ٹائم موجود ہے کھنڈا موڑ مقام پر وزیر حکومت امور منگلا ڈیم جناب چوہدری قاسم مجید صاحب نے دفتر کول ہے تقریباً۔ تے حمزہ کونسل صاحب ہاں، تے تھوڑی میں ویڈیو دسی سی، تے باقی کیا جی صورتحال دسنے، کیا پوزیشن ناظرین۔ اس ٹائم سے جیڑی سرکاری گڈی نظر آئی رہی، محترمہ نبیلہ ایوب معاون خصوصی ہے ناظرین، ماشاءاللہ بڑے ورکر ہیں، اللہ پاک نے خوش رکھے، اللہ پاک نے عزت ہے۔ تے ناظرین، ماشاءاللہ تساں تکی سکنے ہو کثیر تعداد ریلی آئی رہی ہے، یا کچھ گڈی نظر نہیں آئی رہی ہے۔ ظاہر ہے ناظرین، کیمرہ زوم کر اتنا نہ دسی سکنا کہ میں اس ٹائم گڈی کرتا ہوں۔ اے ناظرین، کی بندے موٹر سائیکل پٹرول پوائی رہے اس ٹائم، ظاہر ہے ناظرین پٹرول تھوڑا ہونا ہے، چنگی گل ہے، پٹرول پوانا چاہیے انہاں کی۔ اجے تک کثیر تعداد گڈیاں جیسے کہ نظر آئی رہی ہوساں، بہت زیادہ تعداد وچ گڈیاں اس ٹائم تے موٹر سائیکل نے پٹرول پوانے پے ہیں، ظاہر ہے ناظرین پٹرول کی بھی ضرورت ہونی ہے۔ او پترے، او ٹوری چل سکیا۔ آہستہ جو، آہستہ آہستہ نکلو، آہستہ جو۔ کم اوپر بچے جان لگا، جان دے بیچارے تو۔ ناظرین، موجود ہاں ہاڑاں نے قاسم مقام پر، تساں تکی سکنے ہو۔ او اگے موٹر سائیکل جائی رہے ہیں۔ ساٹھ دو گیا تقریباً ترے گڈیاں، گڈیاں، گڈی نظر آئی رہی ہے، ماشاءاللہ، تک سڑک سیدھا۔ اے ناظرین پل ہے، اس بھی منظوری ہوئی ہے، کہتے کدوں کم ہوسی، چلو اللہ خیر کرے۔ ناظرین، کثیر تعداد گڈیاں آئی رہیاں جا۔ اجے ناظرین زوم کر دسنا، او جی پہاڑی نظر آئی رہی سی، پہاڑی ہاڑاں نے قاسم پل تو اوپر جے پٹرول پمپ سی، اتھا تے گڈیاں ڈھلیاں پیاں، اتنی لمبی قطار ناظرین۔ اس ٹائم ناظرین اساں صابر آباد آئی گئے ہاں جی۔ کونسلر احسن محمود صاحب، ماشاءاللہ جی۔ ناظرین، کنیلی مقام پجنے جانے سے تکی سکنے ہو کتنی زیادہ گڈیاں آئی رہیاں۔ علیکم چچا صاحب، کیا حال ہے بابا، ٹھیک ہو؟ ہاں جی جناب، صاحب کیا حال ہے؟ اے تکو ناظرین کتنی بڑی ریلی آئی رہی ہے اس ٹائم۔ اساں کنیلی مقام پر موجود ہاں اس ٹائم ناظرین۔ تکو جیہڑی گڈیاں جیہڑی ہیں، ٹریفک رواں دواں ہے۔ ناظرین، حضرت بابا سائیں فضل حسین دربار اتھوں گزری اس ٹائم۔ تک سکنے ہو، قافلہ بھی آئی رہیا، جیہڑے میرپور تو کوٹلی ڈڈیال روڈ جیہڑیاں گڈیاں او جیہڑیاں۔ تک ناظرین، اساں اس ٹائم رڑ آلے مقام پجی آئے ہاں۔ کثیر تعداد گڈیاں وی آئی گئیاں، اگے وی جائی رہے ہاں۔ موٹر سائیکل اگے گیٹ ناظرین بہت سارے۔ اے ناظرین اس ٹائم رڑا پلے کول لے جانے ہیں، تقریباً نزدیک لگا پل وی۔ ادھر تک ناظرین کثیر تعداد جی بندے آئی رہے ہیں۔ اے ناظرین راجہ صاحب آئی رہے ہیں، جنہاں شیر رکھے ہیں ہڑ آلے قاسم مقام پر۔ اللہ پاک انہیں کی خوش رکھے۔ تکو ناظرین کثیر تعداد وچ گڈیاں آئی رہیاں، ٹریفک رواں دواں ہے۔ ناظرین رڑا آلا پل جیہڑا کراس کری رہے موٹر سائیکل، ادھروں وی گڈیاں ماشاءاللہ کثیر تعداد وچ آئی رہیاں۔ اے ناظرین میونسپل کمیٹی چکسواری چیئرمین چوہدری نعیم حسین پیال، چوہدری جنگیر حسین دمیال اور چوہدری ماسٹر اختر صاحب نی قیادت نال ماشاءاللہ ریلی بہت بڑی آئی رہی ہے۔ جیہڑے جیہڑے بندے آئے کثیر تعداد وچ آئے ہیں، اللہ پاک سب خوش رکھے۔ اے ناظرین تکی سکنے ہو، اس ٹائم اسلام گڑھ تھانہ سامنے پہاڑ ہے، کراس کری رہے ہیں۔ اسلام گڑھ نی تحصیل نا دفتر ہے، اے ریلی وی آئی گئی ہے۔ نال اس ٹائم موجود ہاں، اساں اسلام گڑھ بازارے پجی آئے ہاں۔ ٹریفک نے اتھے اس ٹائم ڈیوٹی دے رہے ہیں۔ ٹریفک انچارج عبدالعزیز صاحب اتھے اس ٹائم موجود ہیں اسلام گڑھ۔ ادھروں قافلہ بھی آئی رہیا چکسواری تو۔ السلام علیکم۔ چچا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے جناب۔ السلام علیکم۔ اے ناظرین اس ٹائم سارے بندے موجود ہیں ٹریفک نے، گڈیاں جیہڑیاں ادھر جاسن ساریاں۔ اچھن دیو جی، اچھن دیو۔ واپس آسن۔ واپس آسن۔ اچھا ناظرین، جناب چوہدری انوار الحق وزیر اعظم آزاد جموں کشمیر اتھا رٹھوعہ پل نا اج افتتاحی تقریب کرساں۔ اسلام گڑھ جیڑا بوائز کالج اتھا پجی آئے آں۔ اور ریلی کھلی گئی ہے۔ اے ناظرین اسلام گڑھ نے کالج ہے، اتھا وزیر اعظم صاحب آئی رہے ہیں۔ ٹریفک بھی رواں دواں ناظرین، تکی سکنے ہو۔ اے چکسواری تو قافلہ آیا، میونسپل کمیٹی چکسواری چیئرمین چوہدری نعیم حسین رپیال، چوہدری جنگیر حسین، چوہدری انصر حسین، ماسٹر اختر صاحب دی کاوش ہے، اتنا بڑا قافلہ تے آیا۔ اے محترمہ نبیلہ ایوب نی گڈی بھی اتھے پجی ہوئی ہے اس ٹائم موقع پر۔ اے گڈی ناظرین سکولے او پارلی سائیڈ راہ دے بٹا تو جائی رہی ہے اس ٹائم، تکی سکنے ہو سائیکل بھی۔ اے کونسلر حضرات، نعیم صاحب بھی اتھا موقع پر آ۔ اے بڑی گائیڈ کری رہے کہ گڈیاں کھڑو، کتھے نہ کھڑو۔ کونسلر محمد رضوان لون صاحب، انہاں نی کاوش نال ماشاءاللہ بڑا۔ چوہدری قاسم ندیم صاحب۔ چوہدری نعیم صاحب خود گڈیاں کی ادھر دسی رہے کہ اس سائیڈ پارکنگ کرو۔ بڑی انہاں نی کاوش سی ناظرین، بہت بڑی کاوش وجہ سے اتنی بڑی ریلی آئی اتھے۔ ناظرین پارکنگ مانی دو راستے اختیار کرتے ہیں، ایک جگہ پٹرول پمپ ہے، اتھوں کی گڈیاں بڑی گئی جدھر آئی گئی ساں۔ باقی سب نوجواناں شکریہ جنہاں ریلی بڑے طریقے نال آندی ہے۔ اے ناظرین چکسواری دے کچھ بندے جیڑے آئے ہیں، چکسواری چیئرمین چوہدری نعیم حسین رپیال، چوہدری جنگیر حسین، چوہدری انصر حسین اور چوہدری ماسٹر اختر حسین نی قیادت نال بہت بڑی ریلی تھائی ہے، اندر انٹری ہوئی رہے ہیں۔ جی، راجہ صاحب زندہ باد۔ ہاں، چوہدری صاحب جیڑے جی۔